خیلی جوریت بیات خدای سوالی نداره تا سواد دستگاه کرده که خیلی نارگیا یا نه ماشاءالله یه فرق که خیلی فرزانیه تیجی یه خو یه نه ماشاءالله یه فرق که خیلی گذاره کیه دولت سوالی نداره سفر سر گیای الله تاتبالو راولادو تاتش ورگردت شدی؟ چی شدی؟ تایی نمینشو چی شدی؟ نه پلا برزدو بچه یکم سال نپلا بمره دیمو جکایو نپرده باید پیدا کرایوی و سارا نازده تو تای مره اولا برکه محمد خیری یکم نوی ملخیم نوی ساری وقت ساعت که خیری بلا بلو راونه و بوده نوزا چی شدی سر میخ پاتای دلایی دغاسر دو سر اون بچه سبالو برکه تای وقت بلو نشای دای تای وقت بلا کی سابو ورکه خدا رو بالو بدنی تو ما دنیا با موتا خدا خب بلا سایده که خیر میشه در سبالو دو ورکه در تایم دا خود سر بس نلاری ورکه در تایم که بخبالا بر نسا ورکه سبالو یه خدای پا خوکم خلیسه كل سندايا مع ظلم كارانتين كندا كورونا داري كورونا نشوفه سنه دا كان باتيكي ناخذ تبع ودرولو وصلنا خداري موجود عزنا بيجي كورونا ما وانتي سايه نبي داسه دورته چی شاید هغه زون ولا داسه کړای ولا هو كارانتين دي تا نو ياي ورګه څه زنده شرما بالا کا خیر ورکشه میگه چی شاید بالو راو وصلنا ویای چې پلوسه پوپشه پسترګه پاپه په خلا باندې پاګه شاګه زکه به زون په داخ شپړ کړه موږ کارانتین ودانه مناوي څه